بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں سیرتا رستیں ہمے وہدی جبرائیل اول برا ایر کپی جا آزمانا، اللہ سبحانہ وتعالی حکما و امرا راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جبرائیل آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ مکہ شہرا بی، کوہ نورا، غار حرا، ماہ رمضان، لیلۃ القدر، نازل بی جبرائیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چین گمان نکو یہ جبرائیل چہ آزمانا ایر کپتہ، چین گمانی نکو من قابل لاحق ببوں یہ پیغمبریا، من قابل لاحق ببوں آ خاتم الرسل ببوں، من قابل لاحق ببوں اللہ سبحانہ و تعالی منا اختیار بکن۔ یہ توقعی نیست، لیکن اللہ سبحانہ و تعالی ما شما زانت پیسرا چنچو وقتا ہنچو ترتیب بیگ ء، یہ امت پیغمبر خاتم الرسل محمد صلی اللہ علیہ وسلم۔ جبرائیل آتک رسے، ہنچو ما شما زانت، جبرائیل گوا گو رسول اللہ اقرأ بوان، گوشت ما انا بقارئ، من وانگ نزانو۔ سئے رند ہنچو گوا رسول اللہ، او جبرائیل وت رسول اللہ زیری وت بگلی کن۔ ترمد گوما بلزانی ہن انسان، یعنی چیئے نہ، خیالے نہ، دگہ چیزے نہ، واقعی چیزے نازل بتہ چہ آزمانا۔ یہ خیالی نہ، تو گوشے بلکہ خیالی، تو گوشے بلکہ من واب گندگوں، انا دستان زیری و رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی، میچی دست، دوئیں دستان گومی زیری۔ بگلی کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ سومی رندا اولی آیات قرآن، اولی نور، اولی نور، یہ قرآن نور ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور ہے، یہ قرآن نور ہے۔ جبرائیل روح ہے، نازل بتہ چہ اللہ امرا سبحانہ و تعالی، مئے شمئے توکا چہ قیامت روچا یہ قرآن ہر ما شما یہ قرآن عمل بکنے، یہ قرآن پابند بیں، یہ قرآن یعنی پشتا برویں، وت اخلاق اخلاق قرآن کنیں، وت زندگی زندگی قرآن کنیں، ما شما پورا گو اللہ سبحانہ و تعالی راہ نہ بستہ۔ ما شما گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی واسطہ نہ پروشتہ۔ ما شما گو جبرائیل علیہ الصلاۃ والسلام اگہ نسستہ، مسترین، شریف ترین، عظیم ترین چیز اللہ سبحانہ و تعالی مارا شمارا دا ہمیں قرآن ہے۔ ہمیں قرآن واسطہ اللہ سبحانہ و تعالی مکہ تشریف کو، ہمیں قرآن واسطہ اللہ سبحانہ و تعالی پیغمبر درجہ برز بزن کو، ہمیں قرآن واسطہ جبرائیل علیہ الصلاۃ والسلام جاگاہی بلند کو، تشریف کو۔ اللہ گوشی، وإنه لذكر لك ولقومك، یا محمد، یہ قرآن تی عزتیں، تی شرفیں، تی مجدیں، تی وشییں، و ہنچو تی امت واسطہ، تی امت، امت نبی، امت قرآن کریم ہے۔ یہ امت قرآن کریم، یہ امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ و تعالی تشریف دا، درجہ برز کو، درجہ بے انداز شاہدن قیامت روچا دراہیں امتان سرا، سبب ہمیں قرآن اللہ سبحانہ و تعالی نازل کو، چی یہ قرآن اللہ حفاظت کن چہ قیامت روچا۔ پیسریگیں قرآن بیتا، لیکن پیسریگیں قرآن یکے سر نیاتکہ حق سرا، درو بدل بیتا، تبدیل بیتا، لیکن یہ قرآن اللہ سبحانہ و تعالی وتی حفظ کا۔ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ اللہ گوشی، من یہ قرآن، یہ ذکر، یہ شرف شمئے سرا نازل کتا و من وت حفاظت کنوں، چہ قیامت روچا درمیان مسلمانا گار نبی۔ یک حرفے، یک نقطہ، یک زبری، یک زیری نتونی چہ قیامت روچا یکے چہ یہ قرآن بدل بکن، گیش بکن، کم بکن۔ بل اللہ سبحانہ و تعالی گوشی، یا محمد، تو من پیغمبر، من ترا دوست داتا، من ترا اختیار کتا، ہر بہ تو ہر بہ یہ یک آیتے گیش کنہ، یک حرف بدل بکنہ، کم بکنہ، گیش بکنہ، بدل کنہ۔ اللہ سبحانہ و تعالی گوشی، ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين وإنه لتذكرة للمتقين۔ گوشی محمد صلی اللہ علیہ وسلم، یا محمد، تو یک گیش بکن، یک گیشینے بکن، یا اللہ سرا یک قولے بکن، اللہ نگوشتہ قرآن۔ اللہ سبحانہ و تعالی قادریں تی اہلاک کنت، قادریں ترا ببات، قادریں ترا میچی یہ ذریعہ جرم ترا، یعنی میچی بکن، لیکن اللہ سبحانہ و تعالی بے شک رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل امین بیتا و رسول اللہ امین بیتا، اللہ سبحانہ و تعالی جبرائیل اختیار کتا۔ رسول اللہ امین بیتا، صادق امین بیتا، اللہ سبحانہ و تعالی اختیار کتا، یہ مزنی قرآن بدا، یہ شرفی بدا، یہ درجہ بدا، یہ کرامہ بدا۔ اللہ سبحانہ و تعالی بے شک یہ اہل بیتگاں، اللہ اختیار کتگاں۔ و ہنچو ما شما امت رسول اللہ، ما اہل، مارا شمارا اللہ اختیار کتا، ماری امت محمد صلی اللہ علیہ وسلم کتا۔ فیہ قرآن مئے شمئے دست ءَ۔ کوشش کنے قرآن عمل بکنے، قرآن تلاوت بکنے، قرآن حق تلاوت بکنے، قرآن انگار مکنے، قرآن ہجرت مکنے۔ قرآن رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسترین شکایت، مسترین گم من امتی من قرآن ہمیں اللہ نازل کتا من سرا ہمشیا ہجرت کنا۔ ہمشیا مثل وتی زندگی ہمراہ نہ کنا، تلاوتی نہ کنا، عملی نہ کنا، حفظی نہ کنا۔ فیہ قرآن عظیمیں چیزے، چہ ہمداں شروع بی قصت قرآن گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ رسول اللہ زندگ ءَ 23 سال جبرائیل نازل بی چہ آزمانا، بری دو رند، بری سئے رند، بری گیشتر، بری کمتر، چہ آزمانا اللہ سبحانہ و تعالی کلام قرآن نازل کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رند رسول اللہ وفات بی، ابو بکر، عمر رضی اللہ عنہما گوشتی، برینو ام ایمن کرا۔ ام ایمن ہمشی رسول اللہ رودینت۔ ہمیں وہدی ما شمارا قصہ آرت، چہ مکہ، چہ مدینہ واپس آتکن وت ماتا بیب آمنہ یا برکہ ہمیں رسول اللہ مولدیں، ہمدا راہ وفات بی، رد برکہ یا چست کو، رسول اللہ بوارتی، ہمراہ بی، گو رسول اللہ چہ مزن بی، رسول اللہ رودینت۔ یہ ام ایمن، ہم وہدی رسول اللہ وفات بی، ام ایمن زندگ ءَ۔ گوشتے ابو بکر عمر برے ام ایمن کرا کمونے دے، چو رسول اللہ ہمیشہ شتا آئی کرا نشتا، رسول اللہ گوشتے من ماتیں۔ برے ام ایمن کرا۔ رد شتے ام ایمن کرا، گوشتے ام ایمن ما ہنچو مان بیتے۔ ام ایمن گریوگا لگے۔ ما گو ام ایمن تو پرچے گریوے؟ تو زانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریں جاگہ شتا، اللہ کرا شتا، جنت الفردوس کرا شتا، بیتا، وسیلہ درجہ عالی ہستے، مقام المحمود ہستے اللہ کرا، پرچے گریوے ام ایمن؟ گوشتی من ہمے سبب گریووں، ہمے قرآن ہلاس بی مشمے امتا، ہمے قرآن بند بی، ہمے وحی بند بی، ہمے زانت، یہ فضل، یہ مزنی رحمت، یہ مزنی نعمت، یہ امت محمد صلی اللہ علیہ وسلم، محمد واسطہ، مئے امت واسطہ یہ قرآن بیتا۔ گوش من ہمے سبب گریووں، جبرائیل بند بی چہ آزمانا، من ہمے سبب گریووں، یہ قرآن، اللہ حبر، اللہ کرام چہ رسول اللہ وفاتیا خلاص بی۔ پدا جبرائیل نازل نبی، پدا قرآن دگہ مئے سرا نازل نبی۔ من ہمے فکر کو، من اولا ہمیشہ ما اشکتا آزمانا جبرائیل پیداگے، آزمانا اللہ حبر پیداگے، ہنی نہ جبرائیل کہتے، نہ آزمانا اللہ وت قول حبر کہتے۔ فاللہ قرآن مزنی حبری، مزنی کرامتی، مزنی احسانی۔ فرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبرائیل گار بی۔ ہمے حبری گوشتہ، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم، الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ یہ آیتی وانتہ، رندا رسول اللہ چارگے، مردم گار بی، جبرائیل گار بی، من دیما نشتگہ، گو منی حبر کو، واقعی گو منی بگل کو، احساس کو، وابے نہ۔ یہ حبر یہ منی گوشتہ نقشہ، من دل توکا نقشہ بیتہ، یہ حبر من یاد بیتہ۔ زیزیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایر کپت چہ کوہا۔ زیزیتی ایر کپت، زیزیتی درا چہ کوہا، چہ غار حرا، چہ جبل نورا، زیزیتی شو وت لوگا۔ شو وت لوگا، لوگا رسے۔ بیب خدیجہ دی۔ گوشت بیب خدیجہ گو چون رسول تو آتکہ، وت وقتا نیاتکہ کہ ہمیشہ شتگہ دو سئے روچ ہنی اب زیت پدا آتکہ۔ فدیتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ طبیعت دگہ دابے۔ پورا تپیگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشتی رسول اللہ زملونی، زملونی، منا پر دے، منا گوہر کنگے۔ فبیب خدیجہ آرد گندل پریدا۔ فگوشت زملونی، زملونی، منا پر دے، منا گوہر کنگے۔ فپریدا بیب خدیجہ رند دیتی جانی گرمے۔ گوشتی یا محمد ترا چونے؟ چیزے بیتا؟ گوشتی یا خدیجہ من چوین چیزے دی۔ من کوہا غار حرا بیتو، مردمے دراتک من دیما، من گوا اقرأ باسم ربک الذی خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، كلا إن الإنسان ليطغى، كلا إن الإنسان ليطغى، ایشی گیشتر نگوشت، چم دیگو۔ گوشی رندا من چارے یہ مردم گار بی چہ من دیما۔ لکن من وابے ندی، من حقیقت دی، منی بگل کو، منی پرینچت، سہ رندا من ہنچو گوا۔ یہ ہبر من دل توکا نقشہ بیتا، من یاد یہ ہبر۔ گوشتی، یا رسول اللہ، یا محمد، اگر رسول اللہ نیا، نزانتی رسول اللہ، محمد صبر کن، انشاءاللہ مرے ورقہ بن نوفلا جست کنے تی قصہ یا۔ رند دومی روچا وت بیب خدیجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا، شتن ورقہ بن نوفل کرا۔ صلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔